السلام علیکم، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل لیہ دا غریب، میں تہاݙا دوست حاجی محمد۔ اڄ اساں آئے کھڑے ہیں 18 ہزاری دے نال ہک کوڑے والا اݙے ہیڈ ٹپ کے اساں ہندواݨہ لݙݨ آئے کھڑے ہیں۔ اے ہݨ پچھوں ݙیہدے پئے وے او وݙا وݙا بن۔ ایں بن توں کراس کر کے اساں ویݨا ہے، اتھاں ٻیڑیاں کھڑیاں ہن، ٻیڑیاں دے اتے گݙیاں لݙیسوں۔ اے ݙیکھو گݙیاں آئیاں کھڑیاں ہن۔ اے میݙی پچھوں گݙی کھڑی ہے، اے میݙے دوست دی گݙی ہے حفیظ چوہدری دی، 20 چک دے۔ اوندے پروں مختیار دی گݙی کھڑی ہے، اے مختیار ہے، اے بوبا ہے، بوبا گٹ۔ اے ساکوں سݙائی پئے۔ اڄ اساں ہندواݨہ لݙݨ آئے ودے ہیں 18 ہزاری دے۔ ٻیڑی تے جیلے ویسوں تہاکوں ݙکھیسوں، ہندواݨہ کیویں لݙیندن، اے وی تہاکوں ݙسیسوں۔ اتھاں تھوڑا جیہا مسئلہ بݨا کھڑا ہے، اتھاں ساری ݙٹھا وے پچھوں اے سنڄ ہے۔ اے ݙٹھا وے؟ اے سنڄ ہے۔ اللہ خیر کرے، وت ملدے ہیں ہندواݨے۔ اے لالا ݙیہدے پئے وے، اے اساں دریا تے آئے کھڑے ہیں۔ اے دریا the area ݙٹھا وے۔ اے شاہ زوراں اساں ٻیڑی دے اتے لݙی کھڑے ہیں۔ اے ہک شاہ زور، اے موٹر سائیکل رکشہ، اے پچھوں ٻئی شاہ زور۔ اے یعنی کہ اساں ٻیڑی دے اتے لݙ گھدی ہے۔ اے ایندا پیٹر ہے، ایندا پکھا ہے۔ ݙیہدے پئے وے۔ اے چاچا ملاح ہے۔ اے ہݨ چلیندا پئے ٻیڑی کوں، اے ساکوں پار کڈھسن۔ ݙیہدے پئے وے۔ کدے ہٹائیندا پیا؟ اے ݙیکھ۔ او ٻیڑی آئی بڑا رکھ، خدا دے بندہ، شافٹ والا منا کدے کار ڳیو۔ اے ݙیکھ۔ اے ٻیڑی تے ساکوں پار ٹپیندے پئے نے۔ اساں کیڑھی جا تے ونڄ لاسوں؟ ہاں؟ اساں پار، پار، پار جاوݨا، پار، پار جاوݨا ہے بس، انہاں کوئی ناں نہیں آندا اتھاں دے توڑے۔ اے ݙیہدے پئے وے۔ اے ݙیکھ۔ اے ݙیکھ۔ اے سے ٻیڑی چل پئی ہے، ݙو ترائے گݙیاں لوڈ ہن۔ ݙو شاہ زوراں۔ تے لا، گیڑا لا، گیڑا لا، گیڑا لا، چلو۔ ہک موٹر سائیکل رکشہ۔ ہک ٻاہر کھڑی ہے۔ اے وت ٻیا چکر آسی۔ پتہ ڳل ہے، انہیں وت ملدے ہیں۔ اے بھائی جان، اساں ٻیڑیاں کراس کر رہے ہیں گݙیاں کوں۔ اے ہݨ ودے ہیں، یعنی کہ ݙیہدے پئے وے ساری واڑی ہے۔ اے جھنگ توں پار اساں ٹپ آئے ہیں، چنڈ پل والے پاسے۔ اے بھائی ہݨ ہن جنہاں دی واڑی لوڈ کرنی ہے۔ اے ݙو بھائی انہیں میݙے نال ہن۔ اللہ ڄاݨے اے پنڈی دا مال لݙویندن، چکوال دا لݙویندن یا کتھوں دا لݙویندن۔ تے ہک ساݙے اڳوں گݙی ہے، اے وی ݙیکھ۔ اے ݙیہدے پئے وے، اے ساݙے اڳوں گݙی ودی ہے۔ اے بندہ سپرے کریندا ودا ہے۔ اے واڑی ہن، گنے وی ہن۔ اے ساݙے اڳوں گݙی ویندی پئی ہے، ہک بھائی۔ اساں اوندے پچھوں ویندے پئے ہیں۔ اے ݙیہدے پئے وے۔ ٻہوں اچھا علاقہ ہے، زبردست علاقہ ہے۔ او بندے ݙٹھا وے مچھی نپیندا ودن۔ اے دور۔ بس توڑ واڑی ونڄ کے تہاکوں ملدے ہیں۔ ݙیہدے پئے وے۔ گݙی لوڈ تھیندی کھڑی ہے۔ اے نہیں پتہ چکوال ویندی ہے، پنڈی ویندی ہے، لاہور ویندی ہے، سیالکوٹ ویندی ہے، گوجرانوالے ویندی ہے، اے نہیں پتہ۔ لوڈ تھیندی کھڑی، اللہ خیر کرے، لوڈ تھی ونڄے وت۔ اے پچھوں میݙے بھائی، اے واڑی ہے۔ اے جیٹھیاں واڑیاں وانیاں نے، شاپر والیاں واڑیاں نے، سردیاں کوں وانیاں۔ وت منڈی تے پہنچ کے تہاݙے نال رابطہ کرینے۔ جیڑھے سوہݨے سوہݨے داݨے۔ ہندواݨہ لوڈ تھیندا پیا، ݙٹھا وے۔ اے واڑی ہے۔ اے ساری واڑی، اتھاں ایݙیاں واڑیاں ہن ٻہوں۔ اے مارکا ہندواݨہ لوڈ تھیندا پیا۔ گݙی لوڈ ادھی توں زیادہ تھئی۔ تھوڑے جیہے رہ ڳئے۔ ایں چاچے دا ہندواݨہ۔ اے میرا ہندواݨہ، بڑا ستھرا ہندواݨہ، بڑا سوہݨا۔ اے کیڑھی منڈی تے ویندا پیا؟ پتہ نہیں کیڑھی تے، جتھے وک ونڄے اتھائیں لائی تے لڳیا وینا۔ اچھا، اے جی آہدا ہے جی جتھاں وک ونڄے۔ چنڳا جتھاں مال پٹ ونڄے کم۔ اے سئیں دا دیرہ ہے۔ ݙیہدے پئے وے۔ اے ہندواݨہ لوڈ تھیندا کھڑے۔ اے جی اساں آ ڳئے ہیں جتھاں ہندواݨہ لݙݨا ہا، اے ہندواݨہ ہے۔ ایکوں کٹ کے ݙیہدے ہیں، پکا ہے یا کچا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ٻدھی ہندواݨے کوں۔ کچا تاں نہیں نا؟ پھریندا۔ کچا یا پکا ہے، ہݨ تاں چھری پھر ڳئی ہے۔ پھریندا۔ پکا جی۔ پھریندا۔ آہا ہا ہا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، آہا ہا ہا۔ صحیح نہیں پکا، لیکن اچھا ہے۔ کھاوݨے تاں آ ونڄو، اساں پئے کھاندے۔ اے جی ݙٹھا وے جی، اے چکوال دی منڈی دا وزٹ کرو جی۔ اے چکوال منڈی ہے، فروٹ منڈی ہے، سبزی منڈی نال پچھوں ٻئی ہے۔ اے کلھی یعنی کہ فروٹ منڈی۔ اے ساری گݙی ہے، اے ہندواݨا وکدا کھڑا۔ اے ریڑھیاں بھرینیاں نے ہندواݨے دیاں۔ ولا اوندے اتے ٻولی تھی۔ ݙیہدے پئے۔ شاہ زوراں لوک ٹھیک ودی۔ اے پچھے ݙیکھو۔ اے سارا فروٹ منڈی ہے۔ اے ٹرک خربوزے دے لڳے ہن۔ ݙیہدے پئے۔ اے کیلے دیاں شاہ زوراں بھریاں ہوئیاں۔ اے ݙے۔ اے ٹرالیاں بھریسن۔ تے بعد ٻولی تھیسی۔ اے جی ریڑھیاں بھریاں کھڑیاں نے، پتہ نہیں اللہ ڄاݨے کتھاں۔ اے ݙیکھو۔ اے جی امرود دی ٻولی تھیندی پئی۔ 500 دی کریٹ۔ اے ݙے۔ اے میری گݙی ہے۔ اے بھائی دی گݙی ہے، خالی ہو ڳئی ہے۔ اے میری گݙی ہے۔ اے جیندی خالی نہیں ہے۔ اے جی ݙٹھا وے ریڑھی دے اتے مال لݙی لڳا۔ اے میری گݙی ہے۔ اے تاں خالی تھیندی کھڑی ہے، ریڑھی دے اتے لݙی لڳا۔ اے ولا 10 10 داݨاں دی، 15 15 داݨاں دی ریڑھی ہے۔ اے ولا اڳاں ٻولی تھیندی۔ اے ریتھا ٻولی۔ کوئی ویکھیا؟ اے میری وی فوٹو بݨائی کرو۔ او صبح دا تسوں کرا دے۔ ہاں، جا کو ہاں۔ 3.5۔ 3.5۔ 3500 دی ریڑھی۔ اے 15 کلو دا داݨا۔ 3.5۔ اچھا، 300 بھائی۔ 300 بھائی۔ 300 دا بھل ڳیا۔ 300 کرے۔ 300 روپے دا داݨا۔ 300۔ 10 داݨاں دی ریڑھی۔ 300۔ اچھا، 250، 50، 30 داݨے بھائی۔ 250، 50۔ ہاں چاچا، تیری گݙی کوں کیوں نے ہتھ لایا؟ جیڑھیاں پچھاں آئیاں نے، انہاں کوں ویچ چھوڑا نے۔ ہاں؟ تیرے تو ڈالا نہیں پٹیا ڳیا جیڑھا۔ اچھا۔ ہاں۔ ہݨ اے ڳالھ تاں نہیں، بھیݙاں دا چرݨ کیتے روح کائنی، ݙردیاں لالیاں کول ہن، ہیں؟ کیوں نہیں نے ویچا؟ او، ایک مہینے تھوڑا پہلا کال ہو ڳیا تو۔ اچھا۔ او پہلے جیڑھی ہے، او تاں پہلے وکݨی چاہیدی، جیڑھی چھیکڑ تے ہے تو۔ ہاں، ہاں، پہلے سارے نالوں پہلے آئی کھلی آئے نا۔ نہیں، تیں تاں راتی دھاڑ دھاڑ کیتی ہے، وی چھکی جل موٹر، چھکی جل، تے تیں اڄاں دے مال نہیں وچوایا۔ او چھیکلے چنڳی آندی آئی آ۔ تے مال چوکھا پائی ودی ہے۔ او 76 مݨ پائی ودی ہے۔ اے پتہ چوکھا پائی ودی ہے۔ او تاں سویرے۔ 500، 500 لے جاؤ، 500، 500، 500۔ اے خربوزہ۔ خربوزے دے۔